چیف آف ڈیفنس فورسز فیلڈ مارشل سید عاصم منیر ءَ تہران ءَ ایرانی دری کارانی وزیر عباس عراقچی ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ ایران ءُ امریکہ ءِ نیام ءَ برجاہیں گپ ءُ تران، دمگ ءِ کش ءُ چیل ءِ کمی، ایمنی ءُ مھکمی ءُ روکپتی ایشیا ءِ سیکیورٹی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ پاکستان میان استمانی سطح ءِ سرا سفارتی، اقتصادی ءُ اسٹریٹجک شراکت دار ءَ گیش مھکم کنگ ءِ واستہ متحرک سفارتی رابطہ ءِ دیمروئی دئیگ ءَ انت۔ پاکستان ءُ برطانیہ ءِ نیام ءَ سیادیاں گیش شاہگان کنگ ءِ عزم کنگ بوتگ۔ کراچی ءَ پاکستان ءُ چین ءِ سفارتی ءِ سیادی ءِ 75 سال سرجم بوہگ ءِ درگت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری، آصفہ بھٹو، سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ ہوار چینی سفارتکار، سرمایہ کار ءُ مزنیں واکداراں بہر زرتگ۔ بلوچستان ءِ ضلع دکی ءَ کوئلہ ءِ کان ءِ ہاک ءِ بانسیز کپگ ءِ سبب ءَ پستتگیں پوریاگرانانی ریسکیو آپریشن سرجم کنگ بوتگ۔ کان ءَ پستتگیں شش کان جنوکانی تہا پنچ کشگ بوتگ، یکے ءِ لاش دست کپتگ۔ بلوچستان ءِ ضلع خضدار انتظامی وڑ ءَ سئے حصہ ءَ بہر ءُ بانگ کنگ بوتگ۔ زہری خضدار ءَ چہ جتا کنان ءَ ضلع سوراب ءَ شامل کنگ بوتگ، جبکہ نال، ناچ ءُ وڈھ ہم خضدار ءَ چہ جتا بیتگ انت۔ گوادر یونیورسٹی ءِ وائس چانسلر رزاق صابر، پرو وائس چانسلر منظور بلوچ ءُ پروفیسر ارشاد بلیدی ءِ بازیاب نہ بوگ ءِ ہلاف ءَ گوادر ءِ سیاسی، چاگردی ءُ علمی مردمانی نیمگ ءَ روانکے کشگ بوتگ۔ آہاں لوٹ کتگ کہ آہانی بازیابی یقینی جوڑ کنگ بہ بیت۔ اوستہ محمد ءَ لوگی جیڑہانی سرا لوگ واجہ ءَ مبینہ وڑا تیرگواری کنان ءَ وتی لوگی کوش کتگ۔ ویل سٹی تھانہ ءِ حدود بلیدی بائی پاس بلوچستان شادی ہال ءِ نزیک پیش اتکگ۔ ملزم ضمیر حسین واردات ءَ پد فرار بوتگ۔ شکارپور ءِ دمگ کوٹ شاہو ءِ کچہ ءَ پولیس ءِ جرائم پیشہ عناصر ءِ ہلاف آپریشن برجاہ انت۔ ایس ایس پی محمد کلیم ءِ ردا کاروائی ءِ نیام ءَ یک مبینہ ڈاکو ہلاک، جبکہ یک مغوی جنک بازیاب کنائینگ بوتگ۔ فیصل آباد ءِ دمگ چک نمبر 566 ءِ ڈگارانی تہا برات ءُ گہارانی لاش دست کپتگ۔ پولیس بنشون ءِ ردا برات ءِ لاش درچک ءَ گوں درنجوک بوتگ، گہار ءِ لاش زمین ءِ سرا کپتگ۔ ہال رسگ ءَ پد ایس پی جڑانوالہ ءُ ایس ایچ او تھانہ بچیانہ پولیس نفری ءِ ہمراہی ءَ ویل جاہ ءَ سر بوتگ۔